محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم أنا سيدة فاطمة زهراء السلام بنت رسول الله صلى الله عليه وآله قال سمعت يا سيدة فاطمة زهراء سلام الله عليها أن قال دخل لي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا سيدة فاطمة زهراء سلام الله عليها فقلت عليك السلام قال إني أجد في بدني ذوفا فقلت له أعوذ بالله يا عبده من الذوف فقال يا سيدة فاطمة زهراء سلام الله عليها ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيت بالكساء اليماني فغطيت به وزدت أنظر إليه وإذا وجهه يطلع لو كأن البدر في ليلة تمامه وكماله فما قارت الله سعد وإذا ببلدي الحسن قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال يا أم إني أشم عندك رائحة طيبة جدي رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت من جدك ذات الكساء فأقبل الحسن نحو الكساء فقال السلام عليك يا جده يا رسول الله يأذن لي أن أدخل معك ذات الكساء صلوات اللهم صل على محمد قال وعليك السلام يا ولدي ويا صاحب حوضي قد أذنت لك فدخل معك الكساء فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي فقال لي يا أم إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله صلى الله عليه وآله فقلت نعم إن جدك وقاك ذات الكساء فضل الحسين نحو الكساء وقال السلام عليك يا جده والسلام عليك يا من اختاره الله أتعذر لي أن أكون معكم ذات الكساء فقال عليك السلام يا ولدي ويا شعب يا أمتي قد أذنت لك فدخل محمد ذات الكساء صلوات اللهم صل على محمد فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أبا الحسن يا أمير المؤمنين فقال يا سيدة فاطمة زهراء سلام الله عليها إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن أمي رسول الله صلى الله عليه وسلم فقلت نعم وما ولدك ذات الكساء فأقبل لي والكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم ذات الكساء قال له عليك السلام يا أخي يا وزيري وخليفتي وصاحب لوائي أتأذنت لك فدخل علي ذات الكساء صلوات محمد وآله ثم أتيتنا والكساء فقلت السلام عليك يا عبده يا رسول الله أتأذن لي أن أكون معكم ذات الكساء قال وعليك السلام يا بنتي ويا بزعتي أتأذنت لك فدخلت ذات الكساء فلما اكتملنا جميعا ذات الكساء أخذ عبي رسول الله بطرفي الكساء وأومع بيده اليمنى إلى السماء وقال اللهم إنا هؤلاء أهل بيتي وخاصتي وعمتي لحمهم لحمي دمهم دمي يلمني ما يلمهم ويحزنني ما يحزنهم أنا هرب لمن هربهم وسلم لمن سلمهم
وعدو لمن أضاهم ومحب لمن أحبهم إنه مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم واذهب عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل على فقال عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إنما خلقته سما مبنية ولا أرض مدهية ولا قمر منير ولا شمس مضية وفلك يدور ولا بحر يجري ولا فلك يجري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبريل يا ربي ومن تحت الكساء فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة وهم فاطمة وأبوها وبنوها فقال جبريل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض ليكون معهم سادسا فقال له نعم قد أذنت لك فهبط الأمين جبريل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرأ السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إنما خلقت سما مبنية ولا أرضا مدهية ولا قمر منير ولا شمس مضية وفلك يدور ولا بحر يجري ولا فلك يجري إلا لأجلكم ومحبتهم قد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك فدخل جبريل معنا تحت الكساء صلوات فقال لأبي الله قد أوحي إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد فقال لي لأبي يا رسول الله أخبرني ما لجلوس هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبر هذا في محفل من محافل أهل الأرض في جمع من شيتنا ومحبنا إلا ونزلت عليهم الرحمة وحفظ بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال علي إذا ولفظنا وفاز شيتنا ورب الكعبة فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض في دم مشيتنا ومهمين وفيه مهموم إلا وفرجهم ولا مغموم إلا وغشكم ولا طالب حاجات إلا وقد له حاجته فقال لي ولفظنا وسعدنا وكذلك شيتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة برب الكعبة اللهم صل على محمد وآل محمد اللهم اجعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين وأولاده المعصومين صلوات الله عليهم أجمعين اللهم صل على محمد وآل محمد وسلم على محمد وآل محمد وبارك على محمد وارحم محمد وآل محمد كأفضل ما صليت وسلمت وباركت وترحمت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد صل على جميع الأنبياء والمرسلين والشهداء والصديقين وعباد الله الصالحين اللهم بحق محمد وأنت المحمود وبحق علي وأنت الأعلى وبحق فاطمة وأنت فاطر السماوات والأرض وبحق الحسن وأنت المحسن وبحق الحسين وأنت قديم اللسان या इलालमीन बदसदक के जहर व मसूम अलैहिस्सलातु वस्सलाम के सदके इस हदीस के साथ के परवरदिगार के अल्लाह जो नूरानियत है वो तमाम मोमिनीन को मालिक इसका हल्का इबाम में शामिल फरमा या इलालमीन हाज़रीन की जमी मुश्किलात जमी परेशानियां दूर फरमा इस हदीस किताब के तवस्सुल से परवरदिगार मखदूम सैयद अफजल शाह गिलानी खानदान के जितने अफराद उन्हें से चल बसे मालिक उनके दर्जात बुलंद फरमा बेलखसूस सैयद यूसुफ अली शाह बिन पीर नवाब अली शाह उनकी अहलिया सैयद मुमताज़ अली शाह बिन पीर यूसुफ अली शाह सैयद अल्ताफ़ हसन शाह बिन पीर यूसुफ अली शाह इसके अलावा परवरदिगार भाई अफजल के वालिदैन के दर्जात बुलंद फरमा सैयद नूर हुसैन शाह
परवज़िया सैयद फ़खर अली शाह साहब, सैयद मंजूर हसन शाह, हाज़रीन में जितने मोमिनीन मोमिनात तशरीफ़ फरमा है, मेरे वालिदैन समेत, हाज़रीन के वालिदैन अज़ीज़ व अक़रबा समेत कुल्लु उम्मत में हक़्क़ा के अहले विला मोमिनीन मोमिनात दुनिया से जा चुके हैं, मालिक उनके दर्जात बुलंद फरमा, पाकों की गुलामी में उनको जगह इनायत फरमा। हमारे हम सब के और जुमला मरहूमीन के कबीरा सगीरा गुनाह बमाए वालिदैन दिमा फरमा। या इलाही चंद रोज़ा ज़िंदगी है तेरे ही मगल्ला मोहम्मद वाले बैत मोहम्मद का वास्ता सरकार बकियतुल्लाह की मार्फत से ज़्यादा माला माल फरमा। सरकार बकियतुल्लाह के सदके परवरदिगार हम सबको और हमारी आने वाली नस्लों को विलायत अमीरुल इस्लाम और औलाद मासूमीन की विलायत पे कायम दायम फरमा। हम सबको हासदीन मुनाफिकीन मुकस्सरीन के शर से महफूज फरमा। हमारे मज़हब हक़्क़ा के जितने मेरे अल्लाह सुल्तान उलमा इस दुनिया से जा चुके हैं, मालिक उनके दर्जात बुलंद फरमा। मालिक जनाब हज़रत हसन हाजरी साहब, मालिक जो मेरे अल्लाह बिल के बारे में उन्होंने कोशिश किया, उनको मज़ीद फतह कामयाबियाँ कामरानी नसीब फरमा। दुश्मनाने आले मोहम्मद के शर से उनको महफूज फरमा। या इलाही तमाम ज़ाकिरीन उलमा मेरे अल्लाह मोमिनीन मोमिनात की हिफाजत फरमा। दुश्मनाने आले मोहम्मद को मेरे अल्लाह नस्ल नबूद फरमा। मज़हब हक़्क़ा का बोलबाला फरमा, इस्लाम का बोलबाला फरमा, उनके पाकिस्तान की हिफाजत फरमा। इस खानदान के अलवी खानदान के जितने मरहूम इस दुनिया से चल बसे हैं, मालिक उनके दर्जात बुलंद फरमा। तमाम सदात उज़्ज़ाम के मोमिनीन मोमिनात हाज़री मोमिनीन मोमिनात के मालिक जो भी मोमिनीन से चल बसे उनके दर्जात बुलंद फरमा। पाकों की गुलामी में जगह नसीब फरमा। बीमारी करबला का वास्ता मखदूम सैयद अफजल शाह साहब को सेहत कामला आजला अता फरमा। उनको अपनी औलाद की तमाम जिम्मेदारियों से सुरखरू फरमा। इस मजलूमी में इस फूलियत सैयदा सलाम को अपनी बारगाह में शर्फ कबूलियत अता फरमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मोहम्मद। इन सब दुआओं की कबूलियत के लिए कुल्ले